السلام علیکم۔ سنگت اے ڏسو، خدائي آفت۔ اسان وٽ شهداد ڪوٽ، ڳوٺ حاجي رحيم بخش ۾ ٻوڏ اچي ويو آ۔ اي محنت ڪش ڏسو، هن جو بيلچو به ڀڄي پيو۔ اي خدائي۔ ماڻهو چون ٿا ٻوڏ جي سيلاب۔ سامهون ويگن به پاڻي ۾ بيٺو آ۔ ڪراڙي عمر ڪي سرت ديس بس هن ويڊيو جي۔ وڏيرا، وڏيرا محنت کننگ ٹی ءِ۔ سائين، بھاز ہی بڑزا ءِ۔ بس یہ۔ ٹرپڑی خلے۔ آؤ، آؤ، ہیت کہیت کہ۔ بورڈ جو منظر آ۔ بابل بفیس، پاکستان آ بابل بورڈ بسنے۔ اینگان، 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 اینگان لوگانے برو۔ بر، بر۔ لائف ٹی رنڈی نا مار۔ بابل داڑے بوٹ بسنے باوہ۔ بفیس دبئی آن بفیس۔ دا خنسہ۔ شہداد کوٹ ۾ وا بوڈ اچي ويو۔ خدائي۔ هي اسان جو ڳوٺ آ۔ اے ته ملڪ کي هلڪو ني ته پريشان۔ دا اراک ننا ہنا۔ بودار بھاول خان خنسہ بوڈ ئنا منظر ءِ با۔ مطالبو کبو۔ ووٹ تسنو رے۔ انت دنا۔ آستے، آستے، لائف والے۔ ابو بکر۔ نے توار کے کھڑے۔ کرے۔ دادا بلاول کا مطالبہ آ۔ اچھے۔ اے پیپلز پارٹی آ ووٹرن ترن تا اترے بیڑن جو ضرورت آ۔ انتظامیہ غائب آ۔ انتظامیہ کا مطالبہ آ۔ جی بھٹو۔ چوطرف پاݨی آ۔ دے سوئمنگ پول ہے۔ اے سڀ ڳوٺ ٻڏي ويا آهن۔ اي روڊ آ۔ ادا شہداد کوٹ ٹی بوڈ بس باوہ۔ اے دا کافی ڳوٺ لڑی آهن۔ پیپلز پارٹی نا ووٹ آک ارے، لوڑ ابو خبر تمنگ نمے۔ اخہ پارین نمے پی پی اے ووٹ کپبو۔ حالے ابو سمجھ پی پی اے کہہ رہے ہیں نا، حالے بلاول اینو دا، بلاول اینو ننا ویڈیو۔ ماما ذوالفقار بھی ہننگ اٹی ہے، ماما ذوالفقار دا خنسہ اراک نے بڈانو باوہ۔ مارنے محنت کننگ اٹی ہے۔ محنت کننگ اٹی جوانو۔ دانگ بیلچہ بھی مارنا نے ٹکر مسنے۔ آستے مچ سلو۔ انت سے؟ ذوالفقار لائن آٹے۔ پاکستان اور پوری دنیا غا ہننگ۔ ہاں، بس دا کل ماما بند تفرہ زوری the road cross کرینے دیر داڑے اور۔ ہاں، سینا بھلا نقصان مسنے۔ مننے اسٹ کیران دیر رکھو، پریشان مفہ۔ ہاں۔ اودے ہرنہ نی۔ عقل نا کھور ءِ۔ یار نچ جائے با سعودی رے اوڑے، ایڑے بود آیو دی شہداد کوٹ میں۔ ادوی۔ ودفو دا ظاہر ہے دا، دا ڈرپ۔